السلام علیکم سائیں، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ ماشاءاللہ، ساݙے پیارے بھرا شہباز صاحب ٻیٹھن تے اللہ انہاں کوں عزت عطا کرے۔ ملاقات تھئی ہے، رینڈملی ملاقات تھئی ہے لیہ دے وچ، اور بڑا اچھا لڳا ملاقات کر کے۔ ساݙے بہت پیارے دوست ہن، سرائیکی کلچر کوں پروموٹ کریندے رہندن اور ٹیلنٹ کوں وی کافی جگہ دے اتے میں ݙٹھا ہے، ماشاءاللہ، اجاگر کرݨ دی کوشش کریندن اور ایسے بندیاں دی ساݙے سرائیکی کلچر ہے، ساݙے وسیب کوں بہت لوڑ ہے پئی، اور ایسے بندے دی قدر کیتی کرو، رسپیکٹ ݙتی کرو۔ اساں تاں بہت رسپیکٹ کرینے اور اللہ پاک انہاں کوں مزید عزت عطا کرے، لمبی عمر عطا کرے، ساݙے دعاواں نال ہن پیاں۔ ممنون و مشکور ہے۔ اپریشیٹ کریسو اور اچھے اچھے کمنٹ کریسو، چینل کوں وی سبسکرائب ضرور کریسو۔ صحیح، مہربانی شکریہ سائیں۔ اللہ عزت ݙے۔ وسدے رہو سائیں۔ کی ہوئے؟ طبیعت سے ٹھیک ہے؟ کا گن کوئی افطاری توں بعد جو ٻیٹھے ہیں۔ شکریہ سائیں، thank you. اللہ پاک تہاکوں وسدا رسدا رکھے۔ ساݙی طرفوں تہاکوں نویں گݙی ݙٹھے سن۔ اللہ پاک تہاکوں مزید کامیابیاں ݙیوے۔ یقین کرو شہزاد بھائی کہ دلی خوشی تھئی ہے۔ جیڑھے تساں رتا کپڑا وچ چھکا نا، میکوں آئیڈیا تھی کہ میں کہ بھرا ساݙا وقت گزار گھدی کھڑا ہے۔ تے چاچے دی جیڑھی خوشی ہے نا، ریئلی بڑی زبردست ہے اور جینوئن ہے۔ خدا دی قسم، میں لڳدا پیا کہ یار بندہ واقعی ایکسائٹمنٹ ہے، جیویں ہوندے نا۔ بالکل، بالکل۔ چس آئی ہے یقین۔ سر، تہاݙی محنت ہے، اللہ پاک تہاکوں اجر ݙیندی پئی ہے، اللہ پاک تہاکوں صلت ݙیندی پئی ہے، اللہ پاک تہاکوں وسدا رسدا رکھے، اللہ پاک اس توں مزید ترقی ݙے۔ Thank you very much. انتہائی پیارا دوست محمد اشرف میرانی شہزاد بھائی نال ملدے پئن۔ سائیں، وݙا نہیں، چھوٹا۔ شہزاد ساݙا چھوٹا بھرا ہے۔ نہ، تساں چھوٹے بھرا، میں وݙا عمر۔ عمر ینگ ہے، ہالے دوجی شادی کرنی، تریجھی شادی۔ کیتی کھڑے، تریجھی کریسی ہݨ۔ ماشاءاللہ سائیں، تہاکوں ڈھیر ڈھیر مبارک ہووے شہزاد بھائی۔ گݙی دی قیمت ماما غلط سے نہ ودے، گݙی دی قیمت پوری نہ۔ او اساں تے اساں لکدے رہنے نا، پورا لکدے ہیں۔ اچھا، نہیں، نہیں، کوئی رولا کائنی، کوئی رولا کائنی۔